جبراني. مرحبا بكم في هذه الحلقة إن شاء الله الرحمن الرحيم اللي غادي نحاولوا أننا نديروا فيها كيفاش غادي نصايب واحد القالب ديال السيليكون. تابعوا معايا المراحل، فهي طريقة سهلة وزوينة وغتعجبكم بزاف. اللي غادي نحتاجوه هو واحد التوب ديال السيليكون بحال هذا النوع هذا، يعني كاينين هما الشكالات والماركات. كاين الماركات اللي غاليين ب 75 درهم، كاين الماركه اللي كدير 40 درهم، وكاين الماركه اللي كدير 35 درهم، وكاين الماركه ديال 20 درهم. يعني انا تنقول لكم هي الانواع باش تعرفوا واش كاين في السوق. كذلك كاين اللون الاسود، كاين اللون الابيض، وكاين اللون اللي كيكون يعني ما شفاف ما فيهش لون. فانتوما كتختاروا اللي بغيتوا. دونك غادي تحتاجوا لهذا، وغادي تحتاجوا للدقيق ديال النشا ديال الذره، الذره الممتاز. يعني هذا لافارين ديال المايس، الا ما عندكمش كتستعملي هنايا هذيك البودره اللي كنصايبوا بها كريم باتيسير بالنسبه للحلويات. ياك مدام سي ميسيو بونجور، سويي لي بيانفين دون سيت فيديو. اوجوردي اون فا بريباري دي مول دو سيليكون ا دوميسيل. دونك نو زورون بيزوان دان توب دو سيليكون. دونك بور لي بري سا فاري سولون لي بي. بيان سور او ماروك سي 75 ديرام. Il y a un autre tube qui fait 40 dirhams, un autre qui fait 35 dirhams et un autre qui fait seulement 20 dirhams. Donc c'est selon les marques, la qualité et la résistance de froid et bien sûr la résistance de la chaleur. يعني هاد علاش هما غاليين ولا ناقصين في الاثمنة على حسب يعني درجة الحرارة. كاين اللي كيستحملها كاين اللي مكيستحملهاش. اصلا غادي تقراو هنايا غادي يقول لكم اشنو هما يعني المزايا اللي كاينين. ف ايسي فوز اوري بوزوان دونك دان توب دو سيليكون بور فير ان مول دو سيليكون، اي نو زورون بوزوان دو لا فارين دو بودر دو بيان سور مايس. دونك لا فارين دو مايس او مايزينا داكور. Si vous n'avez pas ça, vous pouvez bien sûr préparer votre silicone avec la poudre. Avec quoi on fait la crème pâtissière. Alors c'est la crème pâtissière et vous allez mélanger avec. Nous aurons besoin d'un récipient. Nous aurons besoin de quelques gouttes de bien sûr de huile ou bien vaseline, ce que vous voulez. Nous aurons besoin d'un plateau de travail. Ici, c'est un truc où je coupe les légumes et la viande, bien sûr. J'ai mis du plastique, d'accord, parce que c'est quand même des produits toxiques. Nous aurons besoin d'un récipient où on ne met pas notre manger. C'est seulement pour préparer, bien sûr, notre silicone. C'est ici, c'est ici. Il y a un petit peu de garde de l'écran ou le lait ou le végège ou le fruit. Il y a un petit peu de garde de l'écran. كذلك غادي نحتاجو القطرات ديال الزيت، وغادي نحتاجو يعني شي حاجه اللي غادي نديرو بها هكا، يعني هذاك ديال الحلويات رولو ديال الحلويات يكون خاص باش نروليو. كذلك هنايا غادي نحتاجو دوك اللي القوالب اللي باغيين حنايا. يعني انا هنا اخترت هذا الاشكال، بغيت هذا الاشكال. كذلك بغيت هاد الورود اللي كاينه هي هادي. وغادي نحتاج واحد البانيو فين غادي نخلطو، ما يستعملوش شي حاجه اخرى. دونك ici j'ai les moules que je veux. Ce sont ces cadres là et aussi je veux ces roses. Donc ces roses là pour faire bien sûr mes décors. Alors on va foncer. Donc ici j'ai pas trouvé le pistolet parce que ici il faut un pistolet spécifique qui va pousser bien sûr le silicone à sortir. Je vais faire avec les moyens du bord. D'accord. Donc je vais préparer ça tout de suite. بالنسبة للطريقة ديال كيفاش غادي نخدمو هادشي، كي قلت لكم راه ما عنديش داك البيستولي ما عرفتش نحطيطو، يعني غادي ندير غير بواحد الإمكانيات أخرى. أول حاجة هو الكمامة الله يخليكم. ألوغ يلفو توجور ميتخ لا باريت كومسا، خصنا نديرو علاش الكمامة، لأن هنا تنعرفوا ان هذه المواد التوكسيكيه الله يستر تقدري تشمي شي حاجه، ولو ان هذه الكمامه يعني ماشي 100% تتريزيستي يعني الامور بالحق اللهم ولا والو كاع. المهم نحاولوا. غادي هنا ناخذ بطبيعه الحال هذاك هايا، يعني غادي نحلها وغادي نديرها بطبيعه الحال في السيليكون ديالي. انا غادي نجي عندكم باش تشوفو، يعني هنايا هانتوما هلوا هو هدا،
غادي نحاول نديرو هنايا. ها هو هاك تلاحظوا هنا عندي هاد المايزينا، هاد القدر ديال المايزينا ديال 100 هنايا عندي 180 غرام، 180 غرام. الوغ ici j'ai 180 غرام dans ce sachet là. Il est équivalent de ce sachet là aussi, il fait 180 grammes. Et ici, c'est écrit que elle contient presque 75 grammes. Elle est un peu de silicone. Elle est un peu de silicone. Et voilà. Elle est un silicone. Voilà, je vais vous montrer comment qui fait. Voilà. Ah ouais. Ah ouais, je ouais. Allez, je vais vous montrer comment. Il faut faire rapidement. Il faut faire vite parce que ça sèche rapidement. Ça sèche rapidement. Faut être rapide. En plus, ça pue, hein. Il a une odeur désagréable. Faut ouvrir les fenêtres. Il y a encore. Nous les Marocains, on n'aime pas gaspiller. Non, parce qu'il faut quand même la quantité pour bien sûr bien faire les choses. Alors voilà, je vais venir vers vous. هنا غادي نجي جهتكم باش تشوفوني بالضبط اش كندير. هنايا فقط ها هي كي تشوفوا هذاك السيليكون غادي نجمعوه. ها هو غادي نجمعوه غادي نخلطو الخليط، نخلطو الخليط مزيان، وخصنا نسربيو لأن راه دغيا كيتجمع هادشي، كيتجمع بسرعة. هنا كنظن غادي نخشي يدي أنا، غادي نحيد البلاتم، وغادي نجمع. هنا ما عندناش الإختيار، غادي خصنا On doit mettre la main à la pâte parce que c'est ce que je fais d'habitude normalement. Pourquoi? Parce que pour bien mélanger les deux. Voilà. Donc vous voyez, c'est mou. C'est désagréable comme odeur. Mais